السلام علیکم ورحمۃ اللہ، چی حال شمئے؟ برابر اتاں۔ رمضان ءِ لہتے احکام ما لوٹاں آئینی بارے گپ بجناں۔ اولی گپ نیت ءِ۔ فجر ءِ نماز ءَ پیسر مردم ءِ نیت کنگ ضروری ہے اور نیت کنگ ہچ کلمات ءَ چہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ءَ چہ ثابت نہیں کہ کوئی کلمات استے ترا گوشگی ہے نیت ءِ واسطہ۔ نیت دلائیں۔ بازیں مردم نیت ءِ واسطہ اے کلمات ءَ استعمال کناں، نویت بصوم غدا، اور اے کلمات نبی صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ءَ چہ ہچ ثابت نہیں کہ آئی ءَ نیت کتا، اے الفاظ استعمال کتا۔ نیت دل ءِ ارادہ ایں اور تئی ہمے یکیں نیت تئی سیئیں روچ ءِ روچگانی واسطہ بس ایں۔ دومی چیز ہمشی کہ ما لوٹاں دبوج ءِ یک دعائے استے، آئی ءِ بارے ما بگشاں۔ اور دبوج نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ دبوج مردم نائے گونا بکاں اور بانگے گوما اور مردم دبوج بکاں۔ آ دعا ایشی، ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر إن شاء الله۔ او بازیں مردم اے دعایا وانا، اللهم إني لك صمت وبك آمنت وعلى رزقك أفطرت۔ اے ضعیفیں حدیثے، اے ضعیفیں حدیث چی چی اور ضعیفیں حدیث قابل قبول نیا۔ تو مارا اے والا وانگی نئے، اے جو ما لکھتا را داتا اے وانگی نئے، ہمائی کہ ما لکھا را دیاں پدا ایک برے ہمائی وانے۔ وانگی مارا چی؟ ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر إن شاء الله۔ چی مطلب ہمشی کہ مئے تن شو، مئے رگ تر بیتاں اور اللہ سبحانہ و تعالی کرا مئے اجر ان شاء اللہ لکھگ بیتاں۔ بس اللہ مئے شمئے روچگاں اور عبادتاں اے ماہ توکا ان شاء اللہ قبول بکاں۔ وجزاکم اللہ خیر و آمین۔